سلام بحبرا كما يكنيكم السلام كنيكم كتكونوا تسفاي جبر مبارلو معنتي نزناي اكسل تمرتي حزنا يزلنا ما قد سألتاناتو حزنا متينا لنا مالتيو حدش أبلات ندحر اللهم دا أخونكم ناب مهليت برو يوتيوب channel بمخاد سبسكرايب كتجبروا كمون إذا نري أزلنا كاتشل كليك كتجبروا نمحصن مالتيو زند حرجيركم دمت فيديو قصالي كم نوتيفيكيشن امتصكم مالتيو اب channelنا ندحراتيكم كا كم زتري وزلكم ات فيديوتات بملؤ ابزلو مالتيو ات فيديوتات جن ببي سبجكتو فلينا ا بلاي ليست ياتينا لنا ا بلاي ليست ندحراتيكم كترخبوا تخليكم مالتنا امنت حجي ناي فوتوشوب زبل حجي 15 فيديوس ابزلوا ناي اكسل كلتا فيديو ابزلوا ناي وورد ابزلوا 11 فيديوس مالتيو جيميل كحنتي فيديو أبزلا مالتي حجي نا بلاي ليست بمتاو بسرعة فيديوهات كنرخبو نخيل مالتي مبار نلو ما عند حيزلكم متي زلخو تمرتني بجمار ناخذ لكم مبار نلو ما عند كلاس نمجمار اب ايميل يالخو كنت لمود بايميل جميره لخو مالتيو ان درايف كا بزي اجرك خيدي مالتيو كليك يربا درايف كبلا درايف تخفيت لالو اكسل توتوريال وورد توتوريال كل تفولدرات الواني نابتا اكسل توتوريال كخيدي ابزي امتصخا جوجل شيتس بلانك سبريدشيت يلا كخفت يا مالتي حدش جي تخفيتات لالا اكسل كلاس وما انتي نيشتي كمز داتا اناليسيس ناخذ نسرح مالتي نلو ما عند خا كاب كنت صحف ندونجي نلو ما عند مسرح زخننا لتصحف كله مالتي ناو كيدنا كوبي غيرنا نوم صينا مالتي زيا اقدما بيله قدم كلاس مجمارنا لتصحف كويا كاين دونجي مالتي كنترول سي كوبي غير خمسه ابزي امصيخا كلته خغدفي مصحف رست كونا نمتا ندحر كل غيزه صبو كل غيزه كلته تغدفكا ابزي اكل غيرها كنترول في خا غبري مالتي حجة كم نري أزلنا إذا تيبل شم تمهارو بزعلوا biology chemistry physics mathematics english نايزي نطبهم كميتها أبسط زرزيرو الله مالتي أوكي زوم نايزوم تمهارو زيوم حجي من قدام يوتي من كلا يوتي من سالسا يوتي تارتون كنفل دلينا لنا من حليف من تريفو كنفل دلينا لنا جمجم ما أكلاي جمجم ناتهم كا ويكا ما أكلاي جمجم نايت نطبهم كا كنفل دلينا لنا مالتي جهول جزء كانوا ولا در كلنا تمهارو بمأكلاي جمجم يعني ولا در سلزي مجمرتا كالكوليت نجورو ويكا مجمرتا نرخبو كسري من خونالو average ويكا مأكلاي جمجم مالتي average كنركب تخينا كنرسع يبلنا فورمولا خنصحف لنا تا فورمولا خا كل جزء بمتايلنا نجمرة equal to إلنا نجمر مالتي حجي كل تعينة الرهبانة average على مالتي تقدمي تقدم كريكمي زي حجي انتي نجبره حجي تقدميتي كل جزء average كنركب ويكا مأكلاي جمجم كنركب انتي كنجبر لنا نتوم كسرتات دميرنا نناتهم كسر خان مقولة سلازي كندي علونا subjects مالتي 1 2 3 4 5 5 subjects علونا زم حموش subjects كا نناتهم نايم كميت اللي هو مالتي average كنركب تخوينا نبوملهم دميرنا نعم نتحج ناي بينيام كنركب تخوينا ناي biology ناي chemistry ناي physics ناي mathematics ناي english نتبتاتو دميرنا نحموش شغل مقولة لنا سلازي فورمولا هنصحف متى equality لنا هنجمر لنا كل جزء براكيت نخفت قداماي قصري ناي بيولوجي زلو مالتي نطبو بلاس كنغبرينا اب كيبورد بلاس غبر زلو نزا خليت خامت كليك غبري اب كيبورد مصيخه بلاس كبله كم اندا بولكو خان خلن كسرحني مالتي بلاس كصحفي حجي ان 64 براكيت كعصوي انتر كبله حجي انت غير زلو افريج رخيبه زلو خنبري يغريتا دمري رخيبه زلو خنبر افريج يكون كن رخيبه زلو سلازي افريج كركب انت كغبر خلالني نتدمر لك بحمشتك مولاك خلالنا مالتي شعين افريج كنبل نخل سلازي نازي اخلتن سبعا ابيالاتا فورمولا ابزي اخرخباو ندخل كل غزي صحفكم فورمولا ابزي متي ندحر كدي غيركم حجي اذا اخلتن سبعا بزا فورمولا زي كم زمصت تنغرن لابزي مالتي اذا فورمولا كوس خلي ابزي متي حجي ديفايد 5 يغبر مالتي جزا ديفايد 5 ولا ابزي متيون كغبر يخلي مالتي ابزي متي نزيا حنت كليك تجاري أتقدر تروح تمسني دبل كليك تجاري أجن تا فورمولا تمسلي مالتي أجن تا يقبر خلي divide 5 وس خلا
ኢንተር ክብለ ወዲ ኣለኹ ማለት እዩ 54 ኣምፅያት ለይ አቨሬጅ ናይ ቢንያም አቨሬጁ ናይ ዘን ሓሙሽተ ሳብጀክት አቨሬጅ ናቱ 54 መፂ ማለት እዩ ማእከላይ ገምጋም ናይ ነጥቡ ማለት እዩ ሕጂ ናይ ኩሎም ክረክብ ተኮይናኻ ከም ትኩሉ ግዜ ንገብሮ ነዚኣ ሒዘ ድራግ ገብራ ወዲ ኣለኹ ማለት እዩ ኦኬ ድሕሪ አቨሬጅ እንታይ ክንረክብ ኣለና ታርታ ኻ እንታይ ራንክ ማለት እዩ ናይ ራንክ ፎርሙላ ኻ እንታይ ኢኳል ቱ ንጽሕፍ ራንክ ንጽሕፍ ኣብ ብራኬት ጌርና ሽዑ ኩሉ ግዜ ቀዳማይ ዘሎ ቁፅሪ ክሊክ ንገብሮ ክንክእል ኣለና ክሊክ ንገብሮ ነዚ አቨሬጅ ማለት እዩ ነዚኦም ኢና ራንክ ክንገብሮም ዘሊና ምክንያቱ ተምሃሮ ብነፍስ ወከፍ ሳብጀክት ዘይኮኑ ዝግምገሙ ኩሉ ግዜ በቲ አቨሬጅ ነጥቦም እዮም ዝወዳደሩ ወይ ከዓ ዝግምገሙ ማለት እዩ ሕጂ ታርታ ከተውፅእ ትኾንካ ከዓ ንተምሃራይካ ኦኬ እንግሊሽ 9 ኣምፂሞ ካብ ኩሎም ይነፊዕ ክትብሎ ይትኽእልኒ ኢኻ ምክንያቱ ኩሉ ሳብጀክት ደሚርካ ንሓሙሽተ መቂልካ በቲ አቨሬጅ ዝመፀልካ ብኡ ኢኻ ክትወዳድሮም ዘለካ ማለት እዩ ስለዚ አቨሬጅ ረኺብና ኣለና ራንክ ክንረክብካ ወይ ከዓ ክንወዳድሮምካ በቲ አቨሬጅ ንወዳድሮም ማለት እዩ ስለዚ ከም ብሓድሽ ክጅምር እዛ ፎርሙላ ማለት እዩ ኢኳልቲ ኢለ እንታይ ጽሕፍ ራንክ ይጽሕፍ ራንክ ጽሒፈ ብራኬት ከፍት ነዚ ቀዳማይ ቁጽሪ ክሊክ ገብሮ ማለት እዩ ሽዑ ኮማ ይገብር ንብሙሉኦም ከዓ ከምዚኣ ገይረ ሽዑ ስሒበ ናብዚኣ ይምፅኦም ማለት እዩ ሕጂ እንታይ ይብላ ኣለኹ ነዚ ቀዳማይ ቁጽሪ ነዚ 54 ዝብል ዘሎ አቨሬጅ ማለት እዩ ምስ ኩሎም ኣወዳድርለይ ሕጂ እንታይ ክትገብር ኤክሰል ማለት እዩ ነዚ ቁጽሪ ምስ ሓዘቶም ምስ ኩሎም ተወዳድሮ ሽዑ ነዚ ምስ ሓዘቶም ምስ ኩሎም ተወዳድሮ ነዚ 74 ከዓ ተቀይር ከዓ ሽዑ መሊሳ ምስ ኩሎም ተወዳድሮ ከም እንዳበለት መን ካብ መን ዓቢ ኣወዳዲራ ተርታ ተውፅልና ማለት እዩ ሕጂ እዛ ፎርሙላ ጽሒፈ ወዲእ ስለ ዝኾንኩ ኢንተር ክብላይ ማለት እዩ እንታይ ገይረ G4 ኢለ ነዚ ቀዳማይ ዘሎ ቁጽሪ ክሊክ ገይረዮ ሽዑ ካብዚ ቀዳማይ ዘሎ ቁጽሪ ንታሕቲ ዘሎ ከዓ ንብሙሉኦም ሰሌክት ገይረዮ ካብ G4 4 ኢዚ ትሪኦ ኣለኹም ኣብ ቁጽሪ 4 ስለ ዘሎ ማለት እዩ ናብ G13 ካ እዚኣ ማለት እዩ ትሪኦ ኣለኹም 13 ቁጽሪ ላብዚ G ኻ እዚኣ ማለት እዩ ዛሪጋ እዚኣ 10 እዚኣ ሪጋ እዚኣ G እዛ ሪጋ እዚኣ ኻ 13 እዚኣ ናይ መወዳእታ ሪጋ ማለት እዩ ስለዚ ወዲእ ስለ ዝኾንኩ ፎርሙላ ኢንተር ክብላይ ወዲእ ኣለኹ ቢንያም 10 ይወፂሎ ትብለና ካብ 10 ሰባት 10 ይወፂሎ ማለት እዩ ኦኬ ናይ ኩሎም ተርታ ክሰርሕ እንዳር ኮይና ነዚኣ ክሊክ ገይረ ከምዚኣ ይብል ሕጂ ሓንቲ ነገር ክትሪእዋ ኢኹም ያ ሕጂ ኣብዚኣ እንታይ ጌጋ ኣላትና ኣስተውዒልኩም ድሕር ኮንኩም 54 ድምፅን 69 ድምፅን ሳልሳይ ኢላቶም ኣላ ስለዚ ኣብ ፎርሙላ ጌጋ ኣለና ማለት እዩ ነይኒት ከነዕርያ ኣለና ናዛ ቀዳሚት ፎርሙላ ተዕሪና ድራግ ጌርና ስለነምፃ ኩለን ከዕርያን ማለት እዩ ስለዚ ኣብዚኣ እንታይ ክንገብር ኣለና ኩሉ ግዜ ናይ ዶላር ምልክት ኣጉዲልና ኣለና ማለት እዩ ናይ ዶላር ምልክት ከምዚኣ ጌርና ነተን ቁጽርታት ናይ ዶላር ምልክት ንገብረለን ትሪኦና ኣለኹም ኣበይ ይገብረና ኣለኹ ናይ ዶላር ምልክት ቅድምታ ሌተርን ቅድምታ ቁጽርን ንገብረና ኣለኹ ማለት እዩ ወዲእ ኣለኹ ኢንተር ክብላይ ቢንያም ስቲል 10 ይወፂ ዘሎ ማለት እዩ ዋላ ፎርሙላ ቀይረ ይኸለሁ ግን ምስ ሰሓብኩ ሕጂ ክትሪእዎ ኢኹም ድራግ ምስ ገበርኩ ኩሉ ተቁጽርታት ክቀየር ያ ሪኽሞ ተቀይር ሕጂ 69 ድምፅን 54 ድምፅን ሳልሳይ ወፂ ትብለና ነይራ አንተ ወይዘን ክልቲኦም ሳልሳይ ትብሎም ነይራ ሕጂ ግን እዚ ሻድሻይ ዝተሻይ ወፂ ማለት እዩ ኦኬ ራንክ ረኺብና ኣለና ጽቡቕ ሕጂ መን ሓሊፉ መን ተሪፉ ኸ ክንረክብ ደሊና ኣለና ኦኬ ኣብዚኣ ሕጂ ፓስ ወይ ከዓ ፌይል ማለት እዩ ዝተረፈን ዝሓለፈን ከዓ ክንፈልጥ ደሊና ኦኬ እንታይ ከመይ ጌርና ንፈልጥ ሕጂ እንታይ ክንገብር ኢና ኩሉ ግዜ ፎርሙላ ስለንጽሕፍ መጀመርታ ክንገብሮ ዘለና እንታይ ኢኳል ቱ ኢልና ክንጀምር ክንክእል ኣለና ማለት እዩ እና ኢኳል ቱ ኢፍ ማለት እንተደኣ ምሽ እንተደኣ እቲ አቨሬጅ ሕጂ እዚ ከም ንኣብነት ዝህባ ዘለኹ እምበረ ናይ ኩሎም ማለት እዩ ሕጂ ወካሊ ኮይኑ ለዙ ማለት እዩ ምክንያቱ ነዚኣ ጽሒፎም ስወዳኹ ድራግ ስለ ዝገብራ እንታሕቲ በዚ የትሰርሕ ዘለኹ ሕጂ ነታ ቀዳመይቲ እየ ዝገብር ዘለኹ ማለት እዩ እንተደኣ G4 ወይ ከዓ 54 G4 ኣብ ራብዓይ ሮው ዝርከብ ኣብ G ኮሎም ዝርከብ ማለት እዩ 54 እንተደኣ ግሬተር ዛን ሱሳ ኮይኑ ኮማ እንታይ ጽሓፍሉ ኣብ ጎኑ ፓስድ ካልእት ኮማ ከገብረ እንተ ዘይ ኮይኑ ማለት እዛ ካልእት ኮማ ሕጂ ኢፍ ትብል ምሽ ኤልስ ኢፍ ከዓ ትብል ማለት እዩ እንተ ዘይ ኮይኑ ፌይልድ ጽሓፍሉ ያ ሕጂ ብራኬት ክነዓጽለና ክንርሲዕ ብላን ብራኬት ክነዓጽለና ዝኸፈትናዮ ብራኬት ዓጼ ኢንተር ክብለ
تايلاتني بينيام فيلد يلاتن سلامنتاي 54 كاب 60 سلازنس ناي كلهم كنرخبوا لنا انتاي كنقبر لنا كل غيزي هم تلمود نزيا دراجيرنا كنسحب علينا ودينا كندي سبا زحلف لونا حدا كلته 3 4 5 6 7 تحليفهم كندي تريفهم قالوا 10 سلازنور 3 خاطريو لهم فيلد سلامنتاي 54 كاب 60 سلازنس فيلد سلامنتاي 58 كاب 60 سلازنس فيلد واي 54 is less than 60 excellent اوكي حج انت غيرنا افريج اوصينا بافريج ስለዝወዳደሩ በዛ افريج غيرنا አወዳዲርና ምን ቀዳማይ ምን ካልአይ ፈሊጥና ቀዳማይ ካልአይ ሳልሳይ ኢልና ፈሊና ማለት እዩ ሽዑ ፓስ ምን ሓሊፉ ምን ተሪፉ ኻ ፈሊና ማለት እዩ እዞም ፎርሙላ ዚን አዝየን አገደስቲን ጽቡ ጌርኩም ሓዝዎን ማለት እዩ ኦኬ ሕጂ ጽቡ ጌርና ከነጸባበቅ አይና ዛ ቴብል ማለት እዩ ካብ ሕጅንኛ ወዲና አይና ማለት እዩ ስለዚህ እንታይ ገብረ ነዚ ኣብ ምለታ ሴሌክት ገረ ፎርማት ክብለ alternating colors ገረ ክሊክ ገብረ ወይ እዚ ክሊክ ገብረ እንታሕት ኸይደ ዳን ብላ ነዚኣ ሽዑ ነዞም ላዕሊ ዘለዉ ኸ ቁሩብ ከዕብዮም ስለዝደለኹ ሴሌክት ገረዮም ኣለኹ ነዞም ኣርእስቲ ዘበሉ ክሊክ ገረ ብዚኣ ኸ 12 خليو and bold كجبره حبر خا كغير لمي وصق كبلو لي مالتي او يا I think yellow is nice yeah okay حجي ودي لكم مالتي تمهاري لي سبزلو ناي تمرتي نطبو ما بزلو افريجوم رخيبيو رانك رخيبيوم باس اور فيل رخيبيو مالتي اوكي حجي حنت ريفات نزل انت بዛ ጎኒ ቁጥርና የተማሮ ከቱለኒ እጂ እዚ ክሊክ ገረ ራይት ክሊክ ገረ ኣብዛ ሓለፈ ክላስ ሪኢና ነርና ኢና ኢንሰርት 1 ሌፍት ትለንላ ሓንቲ ኮሎም ብሌፍት ትብለንላ ማለት እዩ ክሊክ ገረ ብሌፍት ኣምጫት ለያላ ማለት ሕጂ እንታይ ይገብር ሓደ ኣብዛ ታሕቲያ ኸ ክልተ ይገብር መጽየብ ዚኣን ክልተን ይመርፀን ንክልተን ምስ መረጽኮ ነዛ ኮርናዕ ዘላ ሒዘ ከምዚያ ገረ ሰሕባ ክሳብ 10 ተባዕላ ጽፈለይ ማለት እዩ ኣውቶማቲካሊ እዚ ኸ just number ويكا student number حجي ريخم حجي إذا student number تبل زلا إذا number بملت هيوصتنا الله سلزي كيف حل النزيا مش كروت لي نزيا أبزي أمتي أروت متسلي أرومس متسلي كسبتا number ترى يكفى حجي number بملت هذا لا ترى أولهم أوكي حجي نبوملو تتصحف زلو قطرتات أما أخل كأم متقدرين أمنت حجي زي تتسجع له نبزة أبز ما أخل كخون اللي دليل له إذا سمات كأنا بتتسجع له أما أخل كخون دليل له نبوملت هذا تيبل سلكت جرا أنت يجبر كليك جرا بزي كليك كورا تقول لهم بملو صحفون قطرتاتن أما أخل كوينو مالتي أوكي نايلو ما عند خلاص إذا زرع أخمات مثل نيرا مالتي أزيا ردتن كليرن نيرا خد كون تسفاي جبر سلامك تتالكم دقيمة أزيا مسجن بخالي إوان أبقالي تحسوا كسام نرخب سنايك أنا عيترسعوا سبسكرايب مقبار شير مقبار عيترسعوا حتى كمون رئيتو هنات نقفيتاون انت لكم اب كومنت سيكشن يكون كمون بإيميل mahalit.edu@gmail.com إلكم رخوبنا حبيرنا خنسرح دلوقتي لنا سنايكنا